السلام علیکم گائز، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ اللہ مولا سارے سنگتیاں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو تے وسدے رہو، آباد تے شاد رہو۔ میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی، تساں یوٹیوب چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں تے، یعنی کہ غفار بغلانی دے ناں تے۔ تے اڄ میں آیا کھڑا چوٹی زرین، چوٹی زرین دے ہک ٹاؤن ہے، اوں ٹاؤن دے وچ کھڑا تھیا۔ تے باقی تساں میݙیاں ویڈیو کینویں ݙیہدے پئے، نہ ݙیکھو، تہاݙے کنے اللہ پچھسی، اللہ کافی ہے۔ کوئی مسئلہ کائنی۔ ٻیا انہیں کوں دعائیں ݙیواں یار، سپورٹ ہی نہیں کریندے۔ سپورٹ کرو بھائی جان، سپورٹ کرو۔ مہربانی کرو، کیا تھیندے اللہ دے بندے؟ نہ کرن سپورٹ، مسئلہ کائنی۔ تے باقی سنگت تہاݙے نال ایویں کجھ میں ڳالھیں کرݨیاں، کجھ ڳالھیں ہن، وت ڳالھیں ہوسن۔ اُرے آوے شعیب ریا۔ سنگت ساکوں سپورٹ کیتا کرو یار، اللہ دا نام منو، اساں کیݙے ونڄوں، کیݙے مروں، میکوں ݙساؤ تاں سہی۔ اساں درداں دے مارے دا کوئی سہارا ہے ٻیا؟ تے باقی سنگت محبتاں تھی ڳیاں، اللہ پاک تہاکوں خوش رکھے۔